نعم الوکیل نعم المولیٰ ونعم النصیر۔ ما شاء اللہ، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الصلوات۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على صاحب الدعوة النبوية والصولة الحيدرية والعصمة الفاطمية والحلم الحسنية والشجاعة الحسينية والعبادة السجادية والمآثر الباقرية والآثار الجعفرية والعلوم الكاظمية والحجج الرضوية والحجج الرضوية۔ تھوڑا جیہا تذکرہ کائنات دے وݙے غریب دا کریندا۔ خراسان دے پہاڑاں چ رضا دی کلھی قبر ہئی۔ ایں مولا دی مظلومیت دا ہوں ویلے دور ہا جݙاں بابے کوں بغداد اچ زہر ݙتی ڳئے۔ ہارون دی فوج آئی ہے مدینے چ موسیٰ کاظم دا گھر لٹ گھنوں۔ میں جملہ آکھے تاں بڑی بے غوری نال سݨے، عصمت دیاں پلیاں ہوئیاں 19 بھیݨیں ہن۔ وسدا رہیں، فوج ڈاکواں وانگوں داخل ہوئی ہے۔ فرمیندن، کیا چاہندے ہو؟ آہدن، گھر لٹݨے۔ بھیݨیں کوں ہک کمرے چ گھن ڳن، ہارون دی فوج اتنا گھر لٹیا ہے۔ آغا نجفی مرعشی فرمیندن، موسیٰ کاظم دیاں دھیاں کول کجھ نہیں بچیا۔ 19 بھیݨیں نماز پڑھݨ کیتے چادر کوئی ناہی، ہک بھیݨ نماز پڑھے ہا، چادر ݙوجھی بھیݨ کوں ݙیوے ہا۔ وسدا رہے، میں تاں آکھیا نواں مضمون ہے، توں توجہ نہ کریسیں۔ ݙوجھی بھیݨ چادر نال نماز پڑھے ہا، تریجھی بھیݨ کوں ݙیوے ہا، اے کتا مر ڳئے، ہیندا پتر مامون تے تخت تے آ ٻیٹھے۔ میرے مولا کوں سݙیس خراسان، فرمیندن، میں نہیں آ سڳدا، مدینے اچ فوج بھیجی ہس۔ کوئی سید ہی ٻیٹھے ہوسو، نقوی دی، میرا او امام ہے جئیں اپݨا پہلا مصائب آپ پڑھے۔ شالا وسدا رہے۔ پورے قبیلے سادات کوں کٹھا کر کے فرمیندن، سیدو، میں رضا تے رووو، میں وطن توں ویندا پیاں، میں کوئی نہیں ولݨا۔ میں خراسان دے پہاڑاں اچ غربت، مسافرت تے مظلومیت دی حالت اچ ماریا ویساں۔ میرا مولا بڑی غربت نال ٹریا، حسین مدینے چوں ٹریا، لوگ روندے ہن۔ اختر عباس نقوی دے جملے نے، رضا جو کلھا ٹرے، حسین نال عباس ہا، اکبر ہا۔ رضا دشمناں دے اعداء دے وچ کلھا ٹریا۔ مدینہ دے در و دیوار چوں آواز آئی ہے، ہائے رضا، ہائے رضا، ہائے رضا۔ ٹر ڳئے خراسان۔ الزہر ولی آہدی ہے، میکوں مشہد اچ ہک بندے پچھے، مومن ہیں سید؟ حسین کوں غریب آہدے امام رضا دے مدرسے اچ پیا سݨدے، امام رضا دے ناں تے ایندا ہے۔ میں ایمان دی دعا نال ڄمیا، میݙا حق بݨدے میں ݙو جملے ضرور پڑھاں۔ میں غریب الغرباء کیوں آہدن؟ میں کہ میکوں ایہو سمجھ ہے، حسین بے شک غریب ہے، حسین عرب اچ دفن ہے۔ حسین دے سینے تے اصغر ہئی، حسین دے نال اکبر ہئی، سامݨے عباس۔ میرے مولا دے اتے ظلم کیتس۔ ترائے ہستیاں جنہیں موت منگی ہے۔ نبی دی 18 سال دی ضعیفہ دھی زہرا آکھیا، عجل وفاتی، اللہ میکوں موت ݙے چا۔ جݙاں اے مامون ظلم کریا نا، میرے مولا موت منگی ہے، میرا اللہ، میں رضا کوں موت ݙیویں ہا۔ میرے مولا تے کیا ظلم ہے؟ میں پچھݨا چاہندا، او بلوچو، او سیدو، سیدو، کوئی ہے تہاݙے چوں جیڑھا پیو دے قاتل دے گھر چ وقت گزارے؟ بھائی جملہ بڑا وݙا جے تیکوں سمجھ آ ونڄے۔ کوئی اپݨے باپ دے قاتل خانہ، بنی عباد، امام موسیٰ کاظم دے قاتل ہن، پیو دے قاتل خاندان دے گھراں چ رضا وقت گزاریا ہے، وت قبر دی جا اتھاں ملی ہے جتھاں پیو دا قاتل ہارون دفن ہے۔ شالا وسدا رہے، وسدا رہے۔ میرے مولا غریب ہے، ہر امام دی زیارت پڑھدے ہو، جݙے مشہد توں منہ کر کے کیا آہدے ہو، السلام علیک ایھا الامام الغریب، میرا غریب امام، میرا مظلوم امام، میرا شہید امام، بنی عباس دے ظلم دا نشانہ امام، مولا تیری کلی قبر ہے، تیری قبر تے آپ فرمیندن بے بل، توں بغداد کوں یاد کیتی، کربلا کوں یاد کیتی، طوس اچ ہک قبر ہے، مہدی دے ظہور تک او قبر ݙکھی رہ ویسی۔ مولا کیندی قبر ہے؟ امام علی رضا فرمیندن او میری قبر بݨسی۔ والحجج الرضوية والجود السخوية والنخوة النقوية والهيبة العسكرية. امام دے ناں تے وقيت الدنيا وبيمنه رضة الورى وبوجوده سودت الأرض والسماء ولعنة الله على أعدائهم الملعونين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: بسم الله الرحمن الرحيم. قل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. صلوات پڑھو بابا۔ اڄ میں بڑا خاص ہک سکون محسوس پیا کریندا۔ مدرسہ امام علی رضا جی، امام رضا دا تذکرہ اتھاں ڳالھ چلو تمہیداً ݙسی ونڄاں۔ جنہیں دا پتر نہ ہووے، او منت منن جیڑھی میرے والد صاحب منی ہئی۔ ترائے روزے رکھیساں، پتر دا ناں علی رضا رکھیساں۔ ہک مومن کوں خرچے تے مشہد زیارت کریساں۔ 50 رکعت نماز۔ قبلہ استاد علماء پریشان ہیں، میری ہمشیرہ وݙی میرے کولوں 5 سال، 5.25 سال وݙے ہن۔ قبلہ سئیں دے وݙے پتر ہن میرے والد صاحب۔ قبلہ سئیں پریشان ہن، والد صاحب پریشان ہن۔ مشہد اچ ڳئے میرے والد صاحب۔ شاہ دا دورہ، حرم بند آ، 25 منٹ اچ ایہو منت منیو نے۔ سال بعد میں قم اچ ڄمے۔ تو مقصد اے کہ جیندا پتر نہ ہووے، اے منت چا منو، امام رضا دے صدقے اللہ وݙا کرم کرے۔ سوہݨی صلوات پڑھو بابا۔ اللہ دے حق آ ڳئے، باطل ٹر ڳئے۔ پریشان تاں نہیں تھئے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ساݙے ملک دے وچ اتھاں نہیں، ہر کئی جا تے رواج ہے۔ کوئی مولوی ذاکر نواں مضمون پڑھے تے گھنٹہ سوچݨ پئے ویندے۔ نویں مضمون تے سوچݨ نہیں پویندا، یاد کریندے۔ توجہ ہے نا؟ ماشاءاللہ۔ میری خوش قسمتی تہاݙی وی چند جملے جیڑھے ہوون یاد چا کرائے، میرا آوݨ دا مقصد تاں میکوں دنیا داری دی زیادہ غرض دی نہیں، دین دے چند جملے دی سمجھ آ ونڄے ساݙی کیتے کافی۔ حق ہمیشہ ہے، باطل کیتے فنا۔ حق ہستیاں جتھاں ہوون، انہیں دا تذکرہ بلند ہے۔ کیوں؟ او اللہ دی اطاعت کرے۔ او اللہ دی اطاعت کرے۔ پر جیڑھا انہیں دے نال رہ تے اللہ دی اطاعت وچ بے مثال ہووے، انہیں دے ذکر کوں وی خدا ودھارے۔ جیویں نبی دی کائنات تے وچھا تے قبلہ تے پڑھدے ہن۔ بی بی خدیجۃ الکبریٰ، اے کوڑ سب بکواس ہے، بنی امیہ دی بے بدمعاشی۔ بی بی the کوئی 40 سال عمر نہیں، بی بی the 28 سال۔ اور قبلہ محمد یار شاہ صاحب فرمیندے، جیڑھی بی بی دے نال بچیاں ہن، بی بی پالے، بی بی دیاں بھݨیجاں، بی بی دیاں اپݨیاں دھیریں کائناں، بی بی the دھی فاطمۃ الزہرا۔ بس۔ باقی مسلمان جنہاں ام المومنین دے بارے آہدن 7 تے 9 سال دی، اوہی میں پڑھی کھڑاں، 28، اوہی 28 سال دی۔ توجہ ہے؟ اے ہا قربانی، ایثار، جیندے خیمے دے کل سونے دے ہن، دین دی خاطر شعب ابی طالب وچ پتے کھا تے گزارا کیتے، کوئی ہے خدیجہ وانگوں؟ اے حق دی اتباع دا اثر ہے، قربانی، ایثار دے مقام دی وجہ توں اجر ملدے۔ حق ہستیاں بلند ہن، ہن، رہسن۔ کیوں؟ حق کوں خدا بلند کر۔ پریشان تے نہیں تھئے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بلند صلوات۔ میکوں ݙسے رفیق صاحب کوں، عزاداری پراݨی کائنی، تے ہولے ہولے سکھسن لوگ نعرے اتھوں دے تے صلوات وئی۔ چلو نعرہ مارݨ شرم آندی، کوئی صلوات تاں سݨاؤ تے سارے راز تے۔ میرے عزیزو، جتنا بیدار تھی تے بس ذہن کھل ویسی، ڳالھ زیادہ پتہ لڳسی۔ حق دی اتباع ضروری ہے۔ ول ہر کوئی دعویٰ کریندے اساں اللہ نال پیار کریندے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی۔ ہوں ذات حق نال پیار ہے تاں نبی آہدے فاتبعونی، میری اتباع کرو، جیویں نبی آکھے اونویں کرو، جتھوں حکم ݙیوے کرو چا، جتھوں ہٹکے منع چا کرے منع تھی ونڄو۔ جیویں ہوں نماز پڑھی اونویں پڑھو، جیویں ہوں روزہ رکھے اونویں رکھو، جیویں ہوں حکم ݙتے۔ اپݨی ملاوٹ نہیں کرݨی، نہ نماز تیری مرضی دی، نہ روزہ تیری مرضی دا، نہ عبادت تیری مرضی دی، جیویں نبی آکھے اونویں کرو تاں وت اللہ دے دربار سچے ہیوے، سچے ہیوے، نہ تاں غدار ہیوے، منافق۔ ہݨ تہاݙی تھکاوٹ کوں کڈھاں یا تہاݙے تعجب کوں کڈھاں، ہک جملہ آکھݨ اچ، نبی دی اتباع کئیں کیتی ہے؟ توجہ ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ احد دا میدان، علی ابن ابی طالب، غالب علی کل غالب، مطلوب کل طالب، امام المشارق والمغارب، کائنات دا سلطان، ولیاں دا ولی، میرا مولا علی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ علی اتباع دی مثال۔ نبی پاک ݙٹھا نا سارے مسلمان ٹر ڳئے۔ ڳالھ سمجھ آندی پئی میرا سمجھ؟ ماشاءاللہ۔ سارے ٹر ڳئے، بھڄ ڳئے۔ آکھے یا علی، ݙوجھے ٹر ڳئے، توں کیوں نہیں بھڄنا؟ توجہ ہے؟ میرے مرشد علی دی آواز، أأکفرت بعد الایمان، کیا میں ایمان دے بعد کفر کراں؟ جیڑھا نبی کوں چھوڑے، او دور تھیوے، او کفر آلے پاسے ہوندے، جیڑھا نبی دا طواف کر کے بچاوے، او کل ایمان۔ علی نظر۔ نعرہ حیدری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او کل ایمان علی نظر۔ اوندے بعد کیا ہے؟ جی مہینہ نہ مارے، ہو سڳدے تساں متوجہ تھی ہوئی گا۔ حیدری۔ اوندے بعد کیا مرحلہ ہے؟ علی بچیندا رہ ڳئے، بچیندا رہ ڳئے۔ جنگ نہیں پیا پڑھدا، نکتہ تیرے حوالے کرݨا چاہندا۔ اچانک ابلیس اعلان کیتے، شیطان، محمد قتل تھی ڳئے۔ قد قتل محمد۔ ایں کوڑ مارے، نبی قتل تھی ڳئے۔ او جیڑھی جرات ہئی مسلمانیں دی، اوہی ختم، ول پہاڑیں دو رننگ شروع تھی ڳئی۔ توجہ ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوئے ہݨ کیا، نبی قتل تھی ڳئے۔ جیلے علی ݙٹھے شیطان دے ہیں ڳالھ کوں علی توڑ تے احد دے پہاڑ دے قریب علی بلند کر کے ݙسیے، محمد قتل نہیں تھیا، علی اڄاں ہے۔ علی ہے، ہاں۔ نہیں، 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 پچھوں جیڑھا مجمع سوچیندا کھڑا، اللہ کرے تہاکوں عادت پئے ونڄے مجلس دی، جملہ میں آہدا پیاں۔ علی نے کیا کیتے؟ احد دے میدان وچ جیویں علی نے نبی کوں بلند کر کے محمد رسول اللہ دا اعلان کیتے، اوویں غدیر دے میدان وچ نبی علی کوں بلند کر کے علی ولی اللہ دا اعلان کیتے۔ نعرہ حیدری۔ یا علی۔ توجہ ہے۔ اے مجلس دے بعد پچھلے کوئی نعرہ سکھاویں۔ سوہݨی صلوات پڑھو بابا۔ سارے کم سی توجہ کرݨ زیادہ تر۔ ماشاءاللہ۔ جیویں ہوں رسالت دا اعلان کیتے، ہیں ولایت دا اعلان کیتے۔ حق دیاں اے علامتاں ہن جنہاں دین کوں بلند کیتے۔ اتنا بلند کیتے جو آپ دین بݨ ڳئے۔ خواجہ معین الدین چشتی اجمیری نہیں آکھیا، میں خواجہ ماجہ لفظ اساں ݙتے۔ اے تہاکوں معلومات ݙیواں چا، میرا بقیت اللہ ٹی وی دے وچ اس معاملے تفصیل وی ہے پئی۔ اے سید غیاث الدین دا پتر ہے، جیڑھا سیستان دا سید ہا، ایندا ناں سید معین الدین ہے۔ ہندوستان نے خواجہ بݨا ݙتے، خواجہ ماجہ کائنی، اے سید ہے، انہیں خواجہ بݨا ݙتے۔ سید معین الدین چشتی۔ باپ والد دا ناں سید غیاث الدین، علاقہ ایران۔ انہیں کول کوئی پچھیا ہے سئیں، ہندوؤں دا معاملہ ہے، اے ملک ہے، اے حالات ہن، دین دی سنڄاݨ کیویں ہووے؟ خواجہ آہدے شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین۔ معین الدین چشتی اجمیری آہدے دین دا ݙوجھا ناں حسین۔ اور شاعر آکھے اسلام کے دامن میں بس دو ہی تو چیزیں ہیں، ایک ضربیت اللہ اور ایک سجدہ شبیری۔ اسلام دے دامن وچ یا علی دی تلوار بچائے یا حسین دا سجدہ دین کوں بچا ڳئے۔ میں ایک چیز دے ایک نقص دا ازالہ کرݨا چاہندا ہاں، غلطی۔ اے جملہ آہدن، دین تے خدیجہ دا مال خرچ تھئے، ابو طالب دا خون اولاد خرچ تھئے۔ اے لفظ ادھا ہے، لفظ غلط نہیں، لیکن یہ رفیق صاحب غور کریں، اے لفظ ادھا ہے۔ کیویں؟ بے شک بی بی خدیجہ دا مال خرچ تھئے، لیکن فقط بی بی خدیجہ دا مال نہیں خرچ تھیا۔ ابو طالب دا مال وی خرچ تھئے، اولاد وی خرچ تھئے۔ نویں ڳالھ بابا یاد کرائے، نویں ڳالھ یاد کرائے۔ میں دلیل ݙیوݨا چاہندا کہ آہدے سید البطحاء، رئیس مکہ، متولی کعبہ، توجہ ہے نا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ دیر ہووے تے میں پڑھدا رہ ونڄاں۔ پڑھدا رہ ونڄاں۔ ہݨ میں پچھݨا چاہندا، رفیق صاحب، جیڑھا ہک علاقے دا، ضلع دا وݙا زمیندار ہووے، غریب ہوندے؟ بھائی تساں اللہ قرآن دا ناں بجلی ڳئی، میرا پتر ہے۔ غریب ہوندے؟ کائنا جی، وݙا ہوندے۔ امیر ہوندے نا؟ جی ہاں۔ تے جیڑھا کوئی صوبے دا یا وݙے شہر دا وݙا بادشاہ ہووے، غریب ہوندے؟ او زیادہ امیر ہوندے۔ زیادہ امیر ہوندے، میری تائید پئے کرن، او امیر ہوندے۔ وے ابو طالب جو رئیس مکہ، حجاز دا بادشاہ ہا، غریب ہا کائنا؟ وے شعب ابی طالب دی تاں گھاٹی تیکوں نہیں بھل سڳدی، وݙا علاقہ ہے۔ واہ، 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 واہ۔ وے سپیکر جو کائنی، میرا قصور ہے جی وہ۔ شعب ابی طالب دے علاقے، توجہ میرے پاسے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چراگاہواں ہن، بھیݙاں ٻکریاں ہن، اٹھ ہن، بڑا کجھ ہا کیندا؟ ابو طالب دا۔ توجہ ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ابو طالب دا۔ او کیݙے ڳیا؟ میں تے توجہ کرائے، وݙی جی میں پکا پکا چلتا میں ٹی وی لگا۔ توجہ کرائے، او کیݙے ڳیا؟ یا ٻکرے ذبح کر کر کے خرچ کیتے، کھویندا ڳئے۔ کجھ مال کھوا چھوڑیس، کجھ لٹوا چھوڑیس، کجھ غصب تھی ڳئے۔ باقی جیڑھا بچے محمد دے دربار دے وچ موجود۔ خرچ تھی ڳئے۔ سبحان اللہ۔ اے ڳالھ نویں ہے یار، وزن کرے قرآن دا ناں، کہ ڳالھ تے یاد کرے۔ گویا خدیجہ ایمان تے بحث کریندن، میں آہداں حق دی علامت دا ناں ابو طالب ہے۔ او ایویں نہیں آکھ چھوڑیا میں۔ حضرت اسحاق دی اولاد وچوں 70,000 نبی، طالب کمال عالم ہستی یاد کرے۔ حضرت اسحاق دی اولاد وچوں 70,000 نبی، اسماعیل دی اولاد وچوں انبیاء تاں نہیں ہے، چھیکڑ تے نبی مصطفیٰ ہے، پہلے اوصیاء دا سلسلہ۔ توجہ ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او وصی کیا کریندے ہن؟ نبی تاں نہ ہوندے ہن، راز سنبھال تے اڳوں اوصیاء کوں ݙیندے ہن، اسرار ݙیندے ہن، دین دے احکام ݙسیندے ہن۔ اسماعیل دے اوصیاء اچوں آخری وصی دا ناں ہی ابو طالب ہے۔ باقی میں نویں معلومات دے ضرور توجہ کریں۔ نعرۂ حیدری! پھر بھی نعرۂ حیدری! اے اوصیاء جیڑھیاں ملت ابراہیم دیاں معنوی امانات ہن، عدنان فلاں مقامات توں گزردے، گزردے، گزردے ابو طالب تک پہنچیاں۔ اوصیاء اچوں آخری وصی ابو طالب۔ صلوات پڑھو بابا۔ اللہم صل علی محمد، محمد۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ نعرۂ حیدری۔ یا علی۔ حسینیت۔ زندہ باد۔ حسینیت۔ زندہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ اہل بیت دے دشمن تے لعنت۔ بے شمار لعنت۔ آواز بلند صلوات۔ اڄ رواج ہے نا، جیویں لوگیں کوں سگریٹ تے چاہ دی عادت ہے، سپیکر دی اونویں عادت ہے۔ سپیکر جو بند تھی ونڄے تے باقی مجلس دی سمجھ نہ آوے، او قصور ولا مولوی دا ہوندے۔ سئیں اڄ چس نہیں سے کیتی۔ اڄ میری چس ہووے نہ ہووے، سپیکر وچ چس کرے تے بھاویں نہ کرے، میݙا قصور کائنی۔ صلوات پڑھو، آواز بلند۔ ابو طالب حق دی علامت ہے۔ آیت اللہ حافظ بشیر آہدن، ابو طالب مومن نہیں، ولایت رکھدے، اللہ دا ولی ہے۔ ولایت دا علی وݙا بادشاہ ہے، ابو طالب دا درجہ علی کول تھوڑا ہے، ولی۔ صلوات پڑھو بابا۔ حقانیت دی پہچاݨ اچ اڄ تیکوں حوالے کرنا، حق آندے ڳئے، کم کریندے رہ ڳئے، باطل بھڄدا رہ ڳئے۔ اترے جیڑھے میں اے آیت پڑھی ہے، باطل بھڄدا رہ ڳئے، باطل مکا نہیں۔ توجہ ہے؟ آپ تاں پوری لسٹ لائن بیان کراں، آدم توں گھن تے ہݨ تائیں حق تے باطل دی۔ توجہ ہے؟ آدم حق، شیطان باطل، نوح حق، ضدی کافر باطل، ابراہیم حق، نمرود باطل، موسیٰ حق، فرعون باطل، عیسیٰ حق، ضدی یہودی باطل، محمد حق، ابو لہب، ابو جہل باطل، علی حق، جھیڑا، جھیڑا، جھیڑا۔ پتہ نہیں کتھاں ٻیٹھے وے۔ نعرۂ حیدری۔ سفر دا تھکا میں، تھکاوٹ دور ہے۔ علی حق، جھیڑا، جھیڑا، جھیڑا۔ علی دے مقابلے چ باطل۔ حسن حق، جیڑھا معاہدہ کر کے پھر ڳیا، باطل۔ حسین حق، یزید باطل۔ سجاد حق، عبدالملک بن مروان، ہشام، ولید باطل۔ باقر حق، ہشام باطل۔ جعفر صادق حق، منصور باطل۔ موسیٰ کاظم حق، ہارون باطل۔ رضا حق، مامون باطل۔ تقی حق، معتصم باطل، نقی حق، معتز باللہ، متوکل باللہ، بلے بلیاں باطل۔ توجہ ہے؟ یہ ستے پئے؟ اچھا۔ امام حسن عسکری حق، معتمد باللہ باطل، مہدی حق، دجال شیطان باطل۔ نعرۂ حیدری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ توجہ ہے میݙا سوہݨا، اے ہݨ یاد رہ ونڄے، اے پورے عشرے دے مضمون ݙو جملے اچ میں ݙتے۔ توجہ ہے نا؟ تے مفت دی داد ہے تاں میں مہانگا کائنی کراں۔ سوہݨی صلوات پڑھو بابا۔ ہݨ حق تاں اندر رہ ڳئے۔ حق دا ایہو جیہا غلبہ جو باطل مک ونڄے، او کݙہیں نی تھیا۔ او ہک ہستی دی وجہ توں تھیسی، جیکوں مہدی آل محمد۔ میݙا دل آہدے امام زمانہ دی ہک حدیث سݨا ݙے۔ بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ ہو سڳدا ہے پاکستان دے پورے علاقے اچ تساں خوش قسمت ہووو، جتھاں امام دے متعلق کجھ منٹ ٻولیا ویندے، نہ تاں ہیں ملک اچ 1 لکھ توں زیادہ مقامات تے عشرے تھیسن، ݙکھائے امام تے گفتگو نہیں۔ اے نمک حرامی ہے۔ امام دا تذکرہ، ویلے دے امام دا ذکر واجب ہے، لازم ہے، ضروری ہے۔ توں علی تے حسین دا قصیدہ پڑھدیں، آدم توں گھن تے محمد تک، محمد توں گھن تے عسکری تک کتاباں ݙیکھ، نبی، ولی، امام، جیندا قصیدہ پڑھ کے اونکوں عسکری دا لال مہدی آ۔ سرکار دے بارے ہک حدیث تے مصائب والے پاسے وینداں۔ حق دا ایہو غلبہ ہے، یبلغ سلطانہ من المشرق الی المغرب، مغرب مشرق تے اسلام دی ایندی حکومت دا غلبہ ہوسی۔ حدیث پڑھاں۔ کوشش کریں جیویں مہدی آہدے، اوویں عملی زندگی گزاریں، ڳالھیں ڳلوڑ نہیں، عمل ہی کریں۔ سرکار کمال الدین وݙے وݙے کتاباں، قبلہ کعبہ، جملہ حدیث موجود ہے۔ میں سبق پیا سݨینداں۔ میݙے مولا مہدی فرمیندن، من اراد ان ینظر الی آدم و شیث، انا ذا آدم و شیث، الا من اراد ان ینظر الی نوح و سام، انا ذا نوح و سام، الا من اراد ان ینظر الی ابراہیم و اسماعیل، انا ذا ابراہیم و اسماعیل، الا من اراد ان ینظر الی موسیٰ و یوشع، انا ذا موسیٰ و یوشع، الا من اراد ان ینظر الی عیسیٰ و شمعون، انا ذا عیسیٰ و شمعون، الا من اراد ان ینظر الی محمد و امیر المؤمنین، انا ذا محمد و امیر المؤمنین، الا من اراد ان ینظر الی الحسن والحسین، انا ذا الحسن والحسین، الا من اراد ان ینظر الی الائمۃ من ذریۃ الحسین، انا ذا الائمۃ۔ عربی پڑھ ݙتی ہم، پچھلے پریشان ہن، عربی نہ پڑھساں۔ اللهم صل على محمد وآل محمد۔ بار دیگر صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ مہدی فرمیندن، جیڑھا آدم تے، میݙے پاسے، جیڑھا آدم تے شیث دے کمال ݙیکھݨا چاہندے، او میں مہدی اچ ملسے۔ توجہ ہے، پہلے دا امام وقت تعالیٰ نے جو بیٹھی مجمع، او میں مہدی اچ نظر آسے۔ ول اے نہیں کہ فقط امام اوہیں دے کمال رکھدے۔ ذا، ذو، ذی، اسماء ستہ مکمل، آدم اچے وے نہیں۔ اے یعنی کمالات والا، ہوندے آدم تے شیث دے علاوہ وی کمال ہے۔ توجہ ہے۔ جیڑھا نوح تے سام کوں ݙیکھݨا چاہندے، ہوندے کمال وی مہدی اچ ہن۔ جیڑھا ابراہیم تے اسماعیل کوں ݙیکھݨا چاہندے، ہوندے کمال وی میݙے اچ ہن۔ جیڑھے موسیٰ تے یوشع دے کمال ݙیکھݨا چاہندے، کالج اچ پڑھݨ آلا، کتاباں پڑھݨ آلا یاد کریں، فرمیندن میݙے وچ ہن۔ جیڑھا عیسیٰ تے شمعون دے کمال ݙیکھݨا چاہندے، میݙے اچ ہن۔ جیڑھا جلال مرتضیٰ اور جمال مصطفیٰ، رسالت، ولایت دے کمال ݙیکھݨا چاہندے، میں اوہی رکھدا۔ نعرۂ حیدری۔ سوہݨی صلوات پڑھو بابا۔ اللهم صل على محمد وآل محمد۔ انہاں دے لالا تے تھک پچھلے قسم چاتی جو نی ہلݨا۔ تے سوہݨی صلوات پڑھو بابا دے غلام۔ جیڑھا حسن تے حسین دے کمال ݙیکھݨا چاہندے، او وی میݙے وچ ہن۔ وائے جیڑھے توں وݙا خوش قسمت ہئیں، امام مہدی دے زمانے چ تیݙے ویلے دا امام کمالات اچ ٻہوں بلند ہے۔ 1,24,000 نبی تے 12 اماماں دے کمالات اور فضائل جیندے چہرے چ کٹھے نظر آون، ہوں یوسف زہرا مہدی سݙے۔ سوہݨی صلوات پڑھو بابا۔ سرکار حجت دوران دے تذکرے نال حق پھیلے۔ آہدے سئیں قبلہ دا میکوں سبق ہے، میرے چاچا سئیں، کہ جتھاں دیہاتی علاقے دے لوگ ہوون، واقعہ ضرور پڑھو۔ تے تہاکوں واقعہ نہ سݨاواں جو امام زمانہ ہک بندے کوں بچائے۔ توجہ ہے؟ وݙیاں کتاباں، وݙے مجتہد۔ ہلے دا ہک شخص ہا، اوندا واقعہ۔ واقعہ بڑا مزیدار ہے۔ سبحان اللہ۔ دریائے فرات دے وچ کشتی تے ݙو بندے ٻیٹھن۔ نال والے کوں پچھے، بھئی تیݙا مذہب کیا ہے؟ آکھے، پہلے تے میں شیعہ مذہب نال تعلق رکھدا ہم، ہݨ میں فقہ جعفریہ نال تعلق رکھدا۔ سمجھ آندی پئی ہے؟ آکھے، میرے ابے دا مذہب ہا ݙوجھا، اماں میݙی ہئی فقہ جعفریہ دی۔ اماں میکوں وصیت کیتی، میݙا پتر جݙاں ݙکھا ہوویں، اوکھے حالات ہوون، تے توں آکھیں، یا صالح یا ابا صالح۔ امام زمانہ دی کلیت۔ رفیق صاحب، یہ فقط تیری وݙے وݙے مجتہد امام دی کلیت نوں یاد کرنی۔ یہ قم جمکران دی مسجد ݙیکھے تے وݙا لکھیا پئے، یا صالح یا ابا صالح۔ امام کوں سݙݨ دا طریقہ ہے، دعا ہک سݙݨ دا طریقہ۔ یا صالح یا ابا صالح۔ اماں آکھے، میݙا پتر اگر اوکھا ہووے نا جیں ویلے، تے امام کوں، ہݨ اللہ کرے سپیکر ٹھیک رہے۔ کیوں؟ شیطان کوں امام مہدی دے ذکر رکاوٹ پیندے۔ ہر ذکر دا دشمن، ایویں نہ میں سمجھا تے بولاں۔ ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی بندے ٻیٹھے وے نا تساں، تے تہاݙے نال ہووے دشمنی، مثال ݙیندے، ناراض نہ تھیوائے۔ تے پتہ ہووے چھیئیں چوں ہک بندے میکوں قتل کرݨے، اوندے نال دشمنی ڈھیر ہوندی ہے۔ شیطان کوں ہر ذکر نال دشمنی ہے، لیکن مہدی دے ذکر نال اوکوں ڈھیر دشمنی، اوکوں پتہ ہے جݙاں آسی ذوالفقار نال میری ڳچی کپیسی۔ تھوڑا تھوڑا اللہ وے، اللہ تہاݙی حیاتی کرے۔ پچھلے مجمع تہاݙا ہی 12واں امام ہے، توجہ کر۔ امام زمانہ دا ذکر دے متوں کوئی پتہ نہیں، شیطان سپیکر تے بند کرے تو میں جملے سݨا چھوڑاں۔ سوہݨی صلوات پڑھو بابا دے بلند۔ امام زمانہ دی کلیت یا صالح یا ابا صالح۔ میں امام دی زوجہ دے بارے نجم الثاقب وچ پڑھے۔ امام زمانہ دی زوجہ بالکل نویں معلومات ہے میری۔ نجم الثاقب عبد العزیٰ بن عبد المطلب دی اولاد وچ امام دی زوجہ پاک۔ نجم الثاقب حنفی صاحب پاکستان وچ، او وݙی کتاب ہے۔ اچھا، کݙی تفصیل دا وقت ہوئے تے انشاءاللہ انہاں کئی موضوعات وچ ہن۔ تے جے میں مر پھر ونڄاں تے میرا ٹی وی بقیۃ اللہ ہے، سارے موضوع ہوندے ہن۔ صلوات پڑھو بابا دے بلند۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اماں دی وصیت یاد چا کیتم، یا صالح یا ابا صالح۔ تیل وچیندا، آہدے ہلہ دے جنگل وچ پیا ویندا ہم۔ اچانک قافلہ دور تھی ڳئے، رات، شینہہ دیاں آوازاں، گدڑیں دیاں آوازاں، میں کٹھا تھیندا ڳیا۔ اپݨے پیو دے، کجھ میں آکھݨا، کجھ تساں سمجھ لے، پیو دے مذہب دے مطابق فلاں، فلاں، فلاں۔ بھائی ون، ٹو، تھری کوں سمجھے، مزہ نہیں پئی سمجھ آئی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھلا اوہو جیڑھے ستے پئے وے، او اس ڳالھ سݨ گھنن۔ نعرۂ حیدری۔ آواز بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ اب سارے آکھے سئیں، ہتھوں ݙر ودھ ڳئے۔ اوہو جنگل، اوہے اندھارا، اوہے ساریاں چیزاں موجود ہن۔ میں وݙا پریشان ہاں کہ میں پیو توں کتا ازمائے، ہݨ اماں دا مذہب وی ازماواں چا۔ جاڳدا ٻیٹھیں؟ واہ، واہ، ماشاءاللہ۔ اتھائیں ݙیکھ تے دریا فرات منہ کر کے آہدے، یا صالح، یا ابا صالح۔ آہدے جے لفظ مکن نہ ہن، دریائے فرات دے کنارے تے گھوڑے سوار ہے، جیندے آوݨ نال ہلہ دے جنگل اچ بہار آ ڳئی۔ بھائی تھوڑا جیہا سر تاں ہلاؤ، نہیں آ سڳدے۔ ہلہ دے جنگل اچ کیا آ ڳئی ہے؟ بہار آ ڳئی۔ چہرہ سوہݨا، چمکدا چہرہ، ایہو جیہا سوہݨا میں کہیں نہ ݙٹھا۔ نین نقش امام دے بیان کیتے نا، بینی مبارک، لمبی تے باریک پیشانی، کشادہ ݙاڑھی گھاٹی، زلفاں نانیاں۔